السلام عليڪم فرينڊس اڄ اسان سنڌي ٻاراڻو ڪتاب جو سبق نائون پڙهنداسين شروع ڪيون ٿا پهرين هي چيپ پڙهنداسين پوء روان پڙهنداسين شروع ڪيون ٿا سين زبر ث بي زبر ب ڪا پيش ڪو سب ڪو نون الف نا حمزو وا نون پيش اون نا اون سبق نا اون گهي وا گهو ڙي وا ڙو گهوڙو گهي وا گهو ڙي وا ڙو اي ي زير هي همزو پيش او هي او گهي وا گهو ڙي وا ڙو گهوڙو المند آ هي ي هي آهي هي او گهوڙو آهي گهي گهوڙو ڙي ماڙي. چي وا چو، لام وا لو، چو لو، چي وا چو، لام وا لو، اي ي زير هي، همزو پيش او، هي او، چي وا چو، لام وا لو، چو لو، المند آ، اي ي هي، آ هي، هي چو لو، آهي. چي چنڊ. ڪاف وا ڪو، ڪاف وا ڪو، ڪو ڪو، ڪاف وا ڪو، ڪاف وا ڪو. هي ي زير هي، همزو پيش او، هي او، ڪاف وا ڪو، ڪاف وا ڪو، ڪو ڪو، المند آ، هي ي هي، آ هي، هي او، ڪو ڪو، آهي. چيوا چو، ٽي يي زير ٽي، چو ٽي، کي يي گهي، ٽي وا ٽو، گهي ٽو، گهي الف گها، ٽي وا ٽو، گها ٽو، پي الف پا، ڙي وا ڙو، پاڙو، گهي يي گهي، ٽي وا ٽو، گهي ٽو، ڏي زير ڏي، سين پيش سو، ڏي سو، گهي وا گهو، ڙي وا ڙو، گهوڙو، ڊي وا ڊو، ڙي يي ڙي، ڊوڙي، ٿي وا ٿو. هاڻي اسان هن کي روان ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق نائون، گهوڙو، هيء گهوڙو آهي. چولو، هيء چولو آهي. ڪوڪو، هيء ڪوڪو آهي. چوٽي، گهيٽو، گهاٽو، پاڙو، گهيٽو ڏس، گهوڙو ڊوڙي ٿو. Thanks for watching.